بسم الله الرحمن الرحيم اللہ جي نالے سان جيڪو وڏو مهربان ۽ رحم ڪندڙ آهي. لا اقسم بهذا البلد نما قسم تو کھڑا هن شهر جو. وانت حل بهذا البلد ۽ توکي هن شهر ۾ رهاڪو بڻايو ويو آهي. ووالد وما ولد ۽ ماں قسم تو کھڑا پيءُ جو ۽ ان اولاد جو جيڪا هن ماں پيدا ٿي آهي. لقد خلقنا الانسان في كبد حقيقت ۾ اسان انسان کي کشالے ۾ پيدا ڪيو آهي. ايحسب ان لن يقدر عليه احد بھلا ائين کڻي سمجھو اٿائين ڇا ته مٿس ڪو به سوڀارو نٿي سگھندو. يقول اهلكت مالا لبدا چوي ٿو ته مون ته مال جا ڍگ اڏائي ڇڏيا. ايحسب ان لم يره احد ائين ٿو سمجھي ڇا ته ڪنهن به کيس نه ڏٺو آهي. الم نجعل له عينين ولسانا وشفتين چا اسا کيس با اکيون هڪ زبان ۽ بچپ نڏنا آهن. وهديناه النجدين ۽ وري کيس ٻئي پڌرا رستا ڏيکاري ڇڏيا آهن. فلقت حمل عقبه پوءِ به هن ڏکي لڪ مان لنگڻ جي همت نه بڌي. وما ادراك ما العقبه ۽ توکي ڪهڙي خبر ته ڏکيو لڪ ڇا آهي. فك رقبه کنهن کند کي غلامي مان آجو کرڻ. او اطعام في يوم ذي مسغبه يتيما ذا مقربه او مسكينا ذا متربه يا بک واري ڏيهن کنهن مائٽ يتيم يا ڌوڙ ۾ ويٺل مسڪين کي کاڌو کارائڻ. ثم كان من الذين امنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمه پوءِ انهن ماڻهن ۾ شامل ٿي جن ایمان آندو ۽ جن هڪ ٻئي کي صبر ڪرڻ ۽ ترس کائڻ جي تلقين ڪئي. اولئك اصحاب الميمنه اهي ماڻهو آهن ساڄي پاسي وارا. والذين كفروا باياتنا هم اصحاب المشأمه ۽ جن اسان جي آيتن کي مڃڻ کان انڪار ڪيو اهي کاٻي پاسي وارا آهن. عليهم نار مؤصده متن باهه ڇانيل هوندي.